омӯзгор равшангари дилҳо ва симои асосии ҳар давлату миллат аст. Салом бинандагони азиз, ин барномаи роҳнамо аст ва мо омадем ба литсеи рақами сеюм барои хонандагони болаёқати шаҳри Душанбе ба хотири муаррифии қаҳрамони навбатии барномаи роҳнамо. Моро тамошо бимонед. як фидоӣ аст. омӯзгор нафаре ҳаст, ки аз худ гузаштанҳо дорад. омӯзгор нафаре ҳаст, ки ҳам падар шуда метавонад, ҳам модар шуда метавонад, ҳам парастор, ҳам ғамхор. омӯзгор нафаре шуда метавонад, ки дили бузург дорад, муҳаббати беканор дорад. маъз ҳамин муҳаббат, маъз ҳамин самимият аст, ки омӯзгор дар ҷодаҳои пуршарафи омӯзгорӣ муваффақ мешавад. агар ҳамин хусусиятҳо дар муаллим, дар омӯзгор, дар устод набошад, ман фикр мекунам ё ки дер дар ин соҳа фаъолият намекунад, ё ин ки соҳиби обрӯ, иззат, соҳиби дастовард намегардад. яъне омӯзгор як шахси фидоӣ аст, ки аз худ мегузарад ба хотири тарбия ва таълими дурусти насли башар. خب بچه عزیز، چنانه که فرمودیم دوام عمری رودکی است. ببینید استاد رودکی سال қаҳрамони барномаи роҳнамо омӯзгори фани забон ва адабиёти тоҷики литсеи рақами сеюм барои хонандагони болаёқати шаҳри Душанбе иштирокчии озмунҳои сатҳи ҷумҳуриявӣ, озмуни соҳавии омӯзгори соли Тоҷикистон, аллочии маориф ва илми ҷумҳурии Тоҷикистон Сиратулло Зоиров мебошад. мавсуф имрӯз аз пешаи интихоб кардааш қаноатманд асту ифтихор мекунад, ки омӯзгор аст. موضوعی که من حاضر ما بررسی کردیم در درسی که شد ما گذاشته بودیم شعری به مادرم. اگر دیگر شاعران به موضوع مادر اشاره ها کرده باشن، مثلا داری پیرم تو شاید جامعه گلدوزی میدوزی به صد نیت مرا کی ایجاد کرده است؟ نخستین مدرنامه با قلم کی تعلق دارد؟ محمد عبدالله به کنجی صندلی بنشسته. اصلا سبب انتخاب کردن این پیشه با شرف برای من اگر از یک طرف انگیزه های خوبی باطنی من باشد، از طرف دیگر دعای نیکی مرحوم مادرم سبب شد که به همین راه قدم نهادیم و اینک 18 سال می شود که در همین جاده های با عزت و با شرف آموزگاری قدم میگذارم و خود را خوشبخت می حسابم. در همین مدت 17-18 سالی که آموزگار هستم، باری هم از این پیشه پشیمان نگردیدم. باری هم نشده است لحظه‌ای که احساس ناراضگی کرده باشم از کسب آموزگاری. به همین خاطر آموزگاری به اندیشه من محبت من است. انگیزه های قلب من است که مرا وادار کرد که به همین جاده قدم گذارم. آموزگاری نخستینمان را یاد دارم. معلم احمد نظرов بودند. یادشان گرامی بود. بسیار مردی با وقار، مرد جدی و همزمان مهربان بودند. فکر میکنم که مهربانی های نخستین را پس از آغوش پدر و مادر و خانواده از اون کس ما آموختیم. شیرین زبان بودند، خوشگفتار بودند و به ما همه خصوصیت های خوب انسانیت را آموزانده بودند. با گذشت سالها
کی بودن آموزگار و چی مرتبه داشتن استاد را فهمیدم. فکر میکنم بسیار سخنان خوبی که میبایست میگفتیم نگفتیم. و اینجا یک شعر بسیار پر محتوای ملک الشعرا بهار یادم میاد که میگه گفت استاد مبر درس از یاد، یاد باد آنچه مرا گفت استاد. هیچ یادم نرود این معنی که مرا مادر من نادان زاد. پدرم نیست چو استادم دید، گشت از تربیت من آزاد. هرچی میدانست آموخت مرا، غیر یک اصل که ناگفته نهاد. قدر استاد نکو دانستن، حیف استاد به من یاد نداد. یعنی استاد تمام خصوصیت ها را یاد داد، در افتیدن های زندگی خیستن را یاد داد، در سرخمی ها سربلند بودن اراده مستحکم داشتن را یاد داد، از حرامکاری ها و کجروی ها دور بودن را تعلیم داد. ولی متاسفانه تعلیم نداد که به قدر و منزلت او سری وقت برسید. و چنانه که شاعر ذکر کردم این شعر را میگه که قدر استاد نکو دانستن، حیف استاد به من یاد نداد. بعد در آخر میگه که گر بمرده است روانش پرنور، ور بود زنده خدا یارش بود. از بس که فرصت نشد و نگفتیم، شاید از روی خامی ها، از روی نفهمیدن ها بود که با استادا اظهار محبت نکردیم، صداقت و صمیمیتی که داشتیم نسبت ایشان نگفتیم. امروز با سری بلند، با یک افتخار، با یک منتداری با استادا میگیم که ما نزد بزرگی شما سری تعظیم فرود میاریم. و آموزش در محور نه آموزگار بلکه خواننده استد، زیرا با چنین طرز صورت گرفتن جریان تعلیم هم به تربیه، هم به تعلیم و هم به درس از خودکنی و خودشناسی خوانندگان نقشی بارز میگذارد. گذشته از این طلبات دور و زمان و ساحه است که خوانندگان وابسته به اصول صلاحیت‌ناکی در جریان درس هم قدم آموزگار باشند. با درک چنین مضمون و محتوا و مقصد، قهرمان برنامه راهنما پیوسته کوشش می‌نماید که جریان درس فهم‌آمیز، ساده و شوق‌آور باشد. آموزگار بر آن نظر است که امروزها تنها یک برنامه تعلیمی، تنها یک ساعت درسی و تنها آموزگار همیشه که در طول تاریخ بوده است باید همانگونه به نام آموزگاریش باید شایسته باشد. مخصوصا در زمانی که ما زندگی داریم دوره جهانی شوی است، دوره از بین رفتن فرهنگ ها است، دوره برخورد تمدن ها است و این دوره که بسیار دوره حساس است. آموزگاران این دوره اگر رسالت کسبی خودشان را صادقانه، صافدلانه، واقعانه اجرا کنند، اگر قهرمان زمان خود هستند. یعنی آموزگار امروزه رو من میخواهم که چنین ببینم. یعنی آموزگار امروزه باید اول دست و دل پاک داشته باشد، غمخوار باشد، نسبت فرزند خلق بی‌غرض باشد، کوشش کند که همان نان حلال آموزگاری را حلال کرده بخورد، از دانش‌های زمانه بهره‌ور باشد، از پسیخولوژیا و از گوییم که روح و روانی بچه‌های امروزه آگاه باشد. آموزگار موفق
ро ман чунин мебинам ки яъне аз дарди дили бачаҳо, аз шодии онҳо, аз ғами онҳо, аз бурду бохти фарзандони мардум огоҳ бошад ва тамоми хусусиятҳое ки барои як муаллим зарур аст бояд ки омӯзгори имрӯза дошта бошад, зеро ки ғамхории давлат ҳукумат нисбати омӯзгорон рӯз аз рӯз бештар мешавад ва ҳатто падару модарон ҳам нисбати солҳои қаблӣ хеле дидгоҳи дигар доранд, нисбати омӯзгорон назари нек доранд ва омӯзгорон низ дар навбати худ бояд шоистаи ҳамин номи бошараф бошанд. аз ҷараёни дарс ва таълим мушоҳида карда шуд ки худшиносии миллӣ, ифтихори ватандорӣ, эҳтиром ба арзишҳои миллӣ барои муаллим шиор асту пайваста бо ибрози чунин андешаҳои созанда дарсро баргузор менамояд. Илова бар ин бозиҳои серҳаракати омӯзишӣ хонандагонро фаро гирифта дар ҳалли мавзӯи дарс истифодаи наворҳои садоиву видеоӣ аз самтҳои дигаре мебошад ки дар раванди фаъолияти омӯзгорӣ Сиратулло Зоиров мушоҳида карда шуд. чунин дақиқбаёниву равшанфикрӣ ва озодандешиву таҳлили пурраи мавзӯи дарс дар фаъолияти омӯзгорӣ қаҳрамони барнома самар додааст. аз зумраи омӯзгорони навовар аст, эҷодкор аст ва ҳамеша кӯшиш мекунад ки дар дарсҳои худ як навоварӣ, як навигарӣ дарорад ва аз рӯи таълими босалоҳият амал мекунад ва хонандагони худро албатта дар рӯҳияи инсондӯстӣ, инсонпарварӣ, маърифатпарварӣ ва пеш аз ҳама ватандӯсту оқилу доно будан тарбия мекунад. خب در برابر همه این مناسبت و معامله این نفر خیلی خوب است. او مصلحتچی بهترین برای هم آموزگاران و هم خوانندگان است. من او را احترام میکنم چون او یک جوانی نوآور و بالایقت است و همیشه کوشش میکند که با ما آموزگاران گرچند ما صاحب تجربه هم باشیم مسئولیت‌های متدی خود را دارد، چون در مؤسسه معاون دیرکتور عاید به کارهای متدی است و با ما همیشه کوشش میکند که یاری متدی خود را رساند. ман дар бисёре аз озмун ва олимпиадаҳо иштирок намуда, дар олимпиадаи даври ҷумҳуриявӣ аз фани забон адабиёт ғолиб гаштам. ҳамзамон дар озмуни фуруғи ҳисбу доноӣ иштирок кардам. ҳамаи ин дастовардҳо ва пешравиҳо зери роҳбарии устодам Зоиров Сиратулло мебошад.
غیر از درس‌ها در لیسه باز در محفل‌های ilovagӣ اشتراک کرده همراه استاد تیاری می‌بینیم. استاد زاهرов سیرات‌الله خیلی سختگیر و مهربان می‌باشند. ما این شخص را خیلی حرمت می‌کنیم و درس‌هایشان را بی‌صبرانه انتظار می‌شویم. چنانکه که سعدی بزرگوار گفته است حق استاد از پدر بیش است و از پدر استاد در پیش است. ما با آموزگار زاهرов سیرات‌الله پیوسته همکاری می‌کنیم و شاگردان خود را در المپیادهای فنی خوانندگان و اینچنین آزمون‌هایی که از طرف پیشوای معظم ملت راه اندازی گردیده است آماده می‌کنیم. شاگردان زاهرов کوشش می‌کنند که همیشه در آزمون‌ها غالب برآیند، چون آنها از استاد خود سخنوری را آموختند و لغتدان و شعرخوان و شعردان هستند. و پیوسته کوشش میکند، خودی استاد پیوسته کوشش میکند که شاگردان خود را خیلی خوب آماده کند، در سطح عالی آماده کند. муаллим Сиратулло Зоиров имрӯз ҳам бо одоби ҳамидаи инсонӣ ва ҳам бо донишу малакаи омӯзгорӣ роҳнамои хонандагону омӯзгорони литсей мебошад. имрӯз ҳамчун муовини директори литсей фаъолияти пурсамар дорад. боиси таъкид аст ки мавсуф соли 2020 ва соли 2024 дар озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи донои китоб аст. аз номинатсияи хондан ва аз ёд кардани осори адибони классик ва адибони ҷаҳон иштирок кардаву мақоми дуюми сабқати ҷумҳуриявиро соҳиб гардидааст. озмуни соҳавии омӯзгори соли тоҷикистон аз сабқатҳои дигаре буд ки омӯзгор ду маротиба ширкат кардаву соли 2023 ғолиб дониста шудааст. واقعا هم آزمون فروغ صبح دانایی کتاب است، یک جهش بزرگی بود در سمت گسترش فرهنگ کتابخوانی در کشور و البته آزمون ها سبب میشوند، یک باعث میشوند که انسان با بیشتر و بهتر خواند، آموزد، تلاش ورزد و در این یا آن جاده موفق شود. آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است در حقیقت در روزگار من، در حیات شخصی خود من یک فروغی بود، یک نوری بود، یک روشنایی بود که هم به جهان معنوی من زینت دیگر بخشید و هم در جاده آموزگاری در کسبم به دستاوردهای زیادی نایل گردیدم. همساله شاگردان ما در این آزمون سطح بلند سزاوار جایهای نمایان می‌گردند و خود من هم نخستین بار سال 2020 از روی خواندن و ازبر کردن آثار ادیبان کلاسیک در دوره جمهوریوی سزاوار جای دوم گردیده بودم و با توصیه دوستان با اراده خودم با سال 2024 پس از 4 سال اشتراک کردم در این آزمون سطح بلند و از روی نمینه خواندن و ازبر کردن آثار ادیبان جهان نیز در دور شهری و جمهوریوی سزاوار جای دوم گردیدم که این برایم بسیار شرف بزرگ است. تعلیم دادن شاگردان یک سمت مکمل کار آموزگاری است که آنها را با آزمون تیار کردن کاری آسان نیست. در ذهن بچه یک شعر و یک غزل و یک اثر را جا کردن خیلی زحمت را طلب میکند. بنابراین همه آموزگارانی که شاگردانشان در دورهای آزمون فروغ صبح دانایی سزاوار جایها میگردند واقعا هم بزرگند، شایسته تحسین هستند. زیرا کار آموزگاری، کار تیار کردن یک شاگرد به یک آزمون سطح بلند بسیار دشوار است و در برابر این خودم هم کوشش کردم که فارغ از درس ها، پس از درس ها یا که در روزهای استراحتی به خواندن اثرها مشغول شوم و همون دانش های زمینوی که داشتم بر ضم آنها بگویم که خواندم، مطالعه کردم و خوشبختانه در این آزمون سزاوار جای دوم گشتم. اگر که وضع معارف پایتخت کشور را بگیریم از جهت مادی، از جهت تکنیکی، از جهت وضعی بسیار در حالت خوب قرار دارد. امروز در شهر دوشنبه قریب که مکتبی کهنه نیست. همه مکتب هایی که بودند یا از تعمیر نو، تعمیر کپیتالی برآورده شدند
ё бештари мактабҳое ки буданд аз замонҳои шӯравӣ боқӣ монда, ҳамаи онҳо дар замони соҳиби истиқлолӣ бевосита аз ҷониби пешвои муаззами миллат дар тарҳи наву зебо бунёд гардид. махсусан муассисаи таълимии давлатии литсеи рақами 3 барои хонандагони болоиққат шаҳри Душанбе 31 августи соли 2019 сохта ба истифода дода шуд ва дар муассисаи мо тамоми шароитҳо муҳайё аст. ҳам аз ҷиҳати моддӣ, ҳам аз ҷиҳати гӯем ки маънавӣ, ҳам аз ҷиҳати ахлоқ, ҳам аз ҷиҳати тарбият, ҳам аз ҷиҳати гӯем ки тамоми арзишҳои фарҳангию маънавӣ дар муассисаи мо муҳайё аст. ва хонандаи мо имрӯз аз чизе танқисӣ намекашад. Фақат бояд хонад, дарси инсоният омӯзад, дарси муосир аз худ кунад ва дар баробари ҳамаи ин ҳамчун як инсони баркамол бояд ки муассисаро хатм намояд. яъне муассисаи мо дорои тамоми шароитҳои арзанда ҳаст ки ҳам омӯзгорон фаъолияти пурсамар доранд, ҳам хонандагон гӯем ки дар озмун олимпиадаҳои сатҳи ноҳиявӣ, шаҳрӣ, ҷумҳурӣ ва ҳатто байналмилалӣ сазовори ҷойҳои баланд мегарданд. роҳбари муассиса монам шахси бисёр оқил аст. маҳз ан ҳамин системаи хуби ба роҳ мондагии роҳбарияти муассиса аст ки имрӯз дастовардҳои мо сол аз сол бештару беҳтар мегарданд. дар воқеъ омӯзгор дар ҷомеа бисёр шахси зарурист. ӯ симои асосии муассисаи таълимӣ дониста шуда кӯшиш менамояд дониши худро ба хонанда дода насли наврасро ба роҳи рост раҳнамоӣ кунад. бинобар ин омӯзгорро роҳнамо медонанд. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар суханрониҳояшон қайд карданд ки маҳз муаллим аст ки доимо меомӯзад ва он чӣ андӯхтааст ба дигарон таълим медиҳад. миллате ки омӯзгори асил надорад ҳеҷ гоҳ ба ягон мартаба намерасад. ифтихор ва сари баланди мо тоҷикон аст ки аз қадим соҳиби китобу қалам, илму маърифат ва олиму омӯзгор буданд, ҳастанд ва дар оянда низ хоҳанд монд. дуруст аст ки имрӯз омӯзгорони асил ба монанди қаҳрамони барномаи мо дар ҷомеаи имрӯз зиёданду бешумор. зоиров сиратулло абдулмаҷидович шахсияти бениҳоят хоксор, ҳалим ва омӯзгори асил аст. нисбат ба омӯзгорон ва коллективи омӯзгорони литсей бениҳоят муносибати хуб доранд. ҳам аз ҷиҳати гуфтор, ҳам аз ҷиҳати рафтор намуна мебошанд ва ман аслан ифтихор мекунам ки дар коллектив бо чунин нафари кору фаъолият мекунам. вақте ки вориди литсей мешаванд субҳ ҳамчун нафари омӯзгор, хуб як чеҳраи кушода доранд, як муносибати бениҳоят самимӣ доранд, ҳам нисбати шогирдон, ҳам нисбати омӯзгорон, ки ин албатта фарқкунанда аст. ҳам аз тариқи либос пӯшидан, ҳам тариқи муносибат кардан.
پس از ختم دانشگاه ملی فاکولته ژورنالیستیکا از بس که من آموزگار بودم میخواستم که با از روی اختصاص من صاحب معلومات شوم. بنابراین سال 2017 به دانشگاه آموزگاری داخل شدم. فاکولته فیلولوژی زبان و ادبیات تاجیکی دانشگاه آموزگاری را ختم کردم و همزمان در برابر تحصیل در دانشگاه آموزگاری در دلم یک شوق پیدا شد که باید که به جاده‌های علم نیز یک قدم بگذارم، شاید این قدم من استوار گردد و همین شاید من به حقیقت تبدیل یافت. در برابر کار و تشویش‌های روزگار و کار معلمی با تالیف دیسرتاسی با تالیف رساله علمی نیز مشغول شدم و این پژوهش من از سال 2017 آغاز یافت تا سال 2022 بیم که ادامه کرد و من خوشبختانه ماه اکتبر سال 2022 رساله نامزدی ام را در موضوع تشکل صلاحیت‌های معاشرت خوانندگان صنف‌های بالایی حمایت کردم و اینک سال سوم است که سزاوار نام نامزد علم‌های پداگوژی گردیدم و در آینده کوشش دارم از سال آینده نیت دارم که از پی رساله علمی بیشتر وقت جدا کنم. من الکی بگیم که نیت و نقشه هایم را پورا آماده کردم و از پس این نیت خیر هم باید که با یک عزم و اراده قوی به پیش روم. نظامی عروضی سمرقندی در 4 مقاله خویش میگوید که هر نفری که بیشتر از 4000 بیت شعر میداند و میتواند که شعر ایجاد کند و من فکر میکنم که همین شعر از یاد کردن و شعر دانستن و شعر تحلیل کردن ها سبب شدند که خودم هم آهسته آهسته رو به ایجاد بیارم و در هر گاهی که الهام میاد یا گاهی که مثلا بگیم از روی مهر و محبت و اخلاص قلم به دست میگیرم البته شعر ایجاد میکنم و تعداد شعرهای من اگر خطا نکنم قریب به 100 عدد رسیدن و نیت دارم که آنها را در شکل یک مجموعه به طبع رسانم. آغاز تمام خوشی‌های حیات من فکر میکنم که مادر است. الهام بسیاری از شاعران ما هم همین آغوش مادر، مهر و محبت مادر، دل بزرگ مادر است و شعرهای نخستین من هم که در صنف نهمی هم ایجاد گردیده بودند در مکتب به مادرم بخشیده بودم و بعدتر به موضوعهای گوناگون دست دادم و کوشش کردم که از هر گوشه یک خوشه داشته باشم، یعنی در هر شعرهای من به موضوع وطن، به موضوع شهر عزیزم دوشنبه، به موضوع آب، زبان، به موضوع یک چند شعرهای خوب دیگر دارم در وصف پیشوای ملت و مکتب و معارف و تعلیم و تربیت. یعنی شعرهای من فراگیری یک بخش نیستند، اگر چند که کمند ولی موضوعهای زیاد رو در بر میگیرند. دیار میهن منبع الهام هر یک نفر است. من که خود زاده این شهری باستانی هستم، شهر دوشنبه عزیزم، شهرم را، دیارم را، سرزمینم را، زادگاهم را بسیار دوست می‌دارم و بیشتر شاعرانی هستند که شعرشون را دیگران میدانند ولی متاسفانه شعر ایجاد کرده خودشون در یادشون گاه نمیمونند. منم از زمره همان گونه، اگر شاعرم که نگویم، از زمره همان گونه قلم به دستانی هستم که بعضا شعرهایم را اونقدر در یادم نمیگیرم. میخواستم یک شعر در وصف دوشنبه ایجاد کردم را اینجا بخونم. یک شهر پر از فسانه و شعر، یک شهر پر از سرور و شادی، یک شهر پر از تراوت و نور چون فیض و صفای بامدادی، یک شهر پر از جوانی و عشق، شهر هوس و امید و ارمان، یک شهر پر از گل و ریاحین چون گوشه از بهشت رضوان، یک شهر پر از نماد فرهنگ، یک شهر تمدن قدیمی، یک پاره از زمین اجداد با مردم بیغش و صمیمی. همین قطعه شعر برای من بسیار پسند است. همین پارچه شعر: یک کوچه از مکان جامی، یک گوشه از دیار سینا، یک شهر قدیم چون سمرقند، یک شهر شریف چون بخارا، یک شهر همیشه سبز و خرم، شهری که لیوای آن بلند است، دریاست سینه اش روانه، آبش به مثال شهد و قند است، یک شهر که شهریار خوبش از فیض و سخا ثمر گرفته، در عرصه ناموس و متانت درسی شرف از پدر گرفته. جاوید بمانی ای دوشنبه، قلب به کنار تاجیکستان، چون مأمنی از برای ملت
мероси азизи аз ниёгон. натиҷаи заҳмату талоши як омӯзгор ки имрӯз ба таълиму тарбияи амиқи насли наврас машғул аст чунин самар додааст. номзади илмҳои педагогӣ, аълочи маориф ва илми ҷумҳурии тоҷикистон, ғолиби озмуни ҷумҳуриявӣ Фуруғи Субҳи донои китоб аст, ғолиби озмуни соҳавии омӯзгори соли Тоҷикистон, ифтихорномаҳои Вазорати маориф ва илм, Сараёсати маорифи шаҳри Душанбе ва шуъбаи маорифи ноҳияи Исмоилӣ Сомонӣ, диплом аз мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Исмоилӣ Сомонӣ, сипосномаҳои Кумитаи Корбоҷавонон ва варзиш, Иттифоқи касабаи кормандони соҳаи маорифи шаҳри Душанбе ва Ҳизби Халқи Демократии Тоҷикистон дар ноҳияи Исмоилӣ Сомонӣ ва қадрдониҳои дигар. бинандагони азиз, расидем ба анҷоми барномаи роҳнамо. Дар ин барнома фаъолияти илмиву эҷодӣ ва соҳибистеъдодии қаҳрамони навбатии барномаро ба шумо пешниҳод кардем. умедвор ҳастем, ки аз барномаи навбатии роҳнамо ба худ ғизои маънавӣ гирифтед. хайр то наздиктарин дидор, саодатманд бошед.